چرند مشکتا تیاب چول سے میرا گلاب تاکاں برپکیں قدام بستہ مکواں شیر شنز موسم کمار چم مرسیاں چراغ درائیں مرتبہ ورگرا تاری منی وک سہا مکاں منی زمین اشکرے مروچے چونٹ برا تساں منی نگاہ آزماں بچلیے قصاص بھی زمین ات کا مانشے بلے درائیں چستو ایر گونڈ گونڈے جیڑاں ابر بس یکی درد بھی تو دا بارے چون بے منگون نیاں تو یو کے